ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزدە ھاجى روزى. بۈگۈنكى سۆزلەيدىغان ماۋزۇلىرىمىز تۆۋەندىكىچە. سۆزلەيدىغان لېكسىيەلەرنى سۆزلەشتىن ئەۋۋەل ئۆتكەندە مەن سىلەرگە ۋەدە بەرگەندە، مەن كېلەر قېتىم مۇشۇ خەۋەرنى، يەنى جۇڭگو تەسلىم بولدى دېگەن خەۋەرنى يەتكۈزىمەن دېگەن ئىدىم. بۈگۈن شۇ خەۋەرنى تاشلاپ كەلدىم. شۇنىڭ بىلەن بىللە سىلەردىن ئۇزۇر سورايدىغىنىم، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، مەن مۇشۇ كۈندە بىر كۈندەك، يەنى بۇ قېتىمقى لېكسىيەدە يا ئىككى كۈندەك كېچىكىپ قالىمەن. مېنى بۇنىڭ ئۈچۈن ئەپۇ قىلىڭلار، ۋەتەنداشلىرىم، چۈشەندۈرۈپ قوياي دېدىم. بۈگۈن ما لېكسىيەمنى سۆزلەيمەن. ئەمدى بۇ لېكسىيەمنى ئاڭلاڭ، دىققەت قىلىڭ. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشىم. دىققەت! ھازىر ئامېرىكىغا تەسلىم بولساڭ، پەيتىدۇر. ئاز بەدەل تۆلەيدىغان بىر ۋاقىتتۇر. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى شىنلاڭ تور بېتىدە ئېلان قىلىندى. بۇنىڭ ئاپتورى ماچىن دېگەن ئادەم. دېمەك، شىنلاڭ تور بېتى، تېڭشۈن تور بېتى دەيدىغان تور بەتلىرى، بۇ خىتاينىڭ ئەڭ داڭدار ھازىر بازارغا كىرگەن تور بەتلىرى. ماچىن دېگەن ئادەم يېزىپتۇ بۇنى. ئەمدى ئۇنىڭ مەزمۇنىدىن خەۋەردار بولۇڭ، ۋەتەندىشىم. ئەگەر بىز 3-ئاينىڭ ئاخىرلىرىدا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى دېگەن بۇ گەپنى ئاستا-ئاستا تىلغا ئالدۇق دېيىلىدىغان بولسا، ئۇنداقتا ھازىر ئىبارىلەرنى قانداق ئىشلىتىش ئىنتايىن ئوچۇق بولدى. سىز، ئەپەندى، ئامېرىكىغا تەسلىم بولۇڭ. ئارتۇقچە ئېلىشىپ يۈرمەڭ. ھازىر تەسلىم بولسىڭىز، يۈز خەتىرە بىلەن تەسلىم بولۇشنىڭ ياخشى پۇرسىتىدۇر. بەدەلنى ئازراق تۆلەيسىز. مەن بۇ سۆزنى بۈگۈن قىلدىم. ئۆتكەن بىر ئايدىن بېرى مەن بۇ سۆزنى بىر قانچە قېتىم تەكرارلىدىم. مەن بۇ يەردە تەسلىم بولۇش، تەسلىم بول دېگەن سۆزنى قىلچە خاتاسىز ئىشلەتمىدىم. ھازىر تەسلىم بولساڭ، يۈكۈنۈشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئۆرە تۇرۇپ، ئىككى قولۇڭنى ئېگىز كۆتۈرۈپ كۆرسەتسەڭ، ئېگىز كۆتەرسەڭلا بولدى. كەلگۈسىدە تەسلىم بولساڭ، يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇپلا قالماي، يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇشقىمۇ بىر ئۆلچەملىك قىياپەت كۆرسىتىشىڭ كېرەك. ئۇنداق بولمايدىكەن، تاياقنى تېخىمۇ قاتتىق يەيسەن. ئۇنداق بولمايدىكەن، تاياقنى تېخىمۇ قاتتىق يەيسەن. مانا بۇلار ھازىر تەسلىم بولۇش بىلەن كەلگۈسى تەسلىم بولۇشنىڭ ئەڭ زور پەرقىدۇر. جۇڭخۇا مىللەتلىرى ئامېرىكا بىلەن يۈزمۇ يۈز قارشىلىشالايدىغان پەيتكە يېتىپ كېلەلىگىنى يوق. ھازىر ۋاقىت يېتىپ كېلەلمىگەن ئىكەن. ھازىر ۋاقىت يېتىپ كېلەلمىگەن ئىكەن. كەلگۈسى 100 يىل ئىچىدىمۇ ۋاقىت يېتىپ كېلەلمەيدۇ. شۇڭا ۋاقتىدا تەسلىم بول. جۇڭگو ئىسلاھات ئېلىپ بېرىپ بارغىلى ئەمدىلا 40 يىل بولدى. بۇ 40 يىلدا بىز پەقەت ئازغىنا پۇل پايدا ئالدۇق. پەقەت ئازغىنا پۇل پايدا ئالدۇق، تەكرارلاپتۇ شۇ ماقالىدە. تارىختا يوقىتىۋەتكەن كۈمۈش تەڭگىلىرىمىزنىڭ بىر قىسمىنىلا قايتۇرۇپ كېلەلىدۇق. مۇشۇنچىلىكلا ئىش. لېكىن ئۇنتۇپ قالما، بىز پايدا ئالغان بۇ پۇلنى ئامېرىكا بەردى. دىققەت، ۋەتەندىشىم، ئاپتور ماچىن نېمە دەيدۇ؟ بىز پايدا ئالغان بۇ پۇلنى ئامېرىكا بەردى. راستىمنى ئېيتسام، مەن ئامېرىكىغا قارشى تۇرىدىغان ئادەم. ماقالە يېزىۋاتقان ماچىن شۇنداق دەۋاتىدۇ جۇڭگولۇق. راستىمنى ئېيتسام، مەن ئامېرىكىغا قارشى تۇرىدىغان ئادەم. لېكىن كەيپىيات ھېچ نەرسىگە ۋەكىللىك قىلالمايدۇ. ئامېرىكا ھازىر بەك ئاسانلا جۇڭگونى يوقلا قىلىۋېتەلەيدۇ. بۇ بەلكى سەن دۇچ كەلگەن بۈگۈنكى ئېچىنىشلىق رېئاللىقتۇر. ئاندرويد كەسپى ساھەسىدە ئامېرىكا بىلەن قارشىلىشىش مۇمكىنلىكى ساڭا نۆلگە باراۋەردۇر. يەر شارى گۈمۈرۈلۈپ ھالاك بولۇشتىن ئىلگىرى، جۇڭگولۇقلار ئاندرويد ساھەسىدە باش كۆتۈرۈپ، ئەبەدىي ئامېرىكىغا يېتىشەلمەيدۇ. ھالقىپ كېتىشنى ھەم تېخىمۇ خىيال قىلماسلىق كېرەك. شۇنداق، ئۇنداق مۇمكىنلىك يوق. ئەگەر سېنىڭ روھىڭ ساغلاملا بولىدىغان بولسا، قارشىلىشىشنى قوي. باشقا ئىشلار توغرىسىدا گەپ قىل. ئاندرويد ساھەسىدە مۇنداق. ئامېرىكا جۇڭگو رىقابىتى دەيدىغان ھاقارەتلىك ئەقلىي ۋە تېما شۇنىڭ ئۈچۈن مەۋجۇت ئەمەسكى، ئاندرويد ساھەسىدىن تېخىمۇ قورقۇنچلۇق بىر ھالدا كەينىدە قالغىنىڭ. يەنە ناھايىتى زىچ، سەزگۈر ستانوكمۇ بۇنىڭ ئىچىدە. ناھايىتى زىچ، سەزگۈر ستانوكمۇ بۇنىڭ ئىچىدە. ستانوك ئىشلەشمۇ بۇنىڭ ئىچىدە. ئاندرويد ساھەسىدە كەينىدە قېلىش، بۇ سىستېمىدا كەينىدە قېلىش بولسىمۇ، جۇڭگو مىللىتى بۇ سىستېمىدا ھەرىكەتمۇ قىلالايدۇ دەيلۇق. لېكىن ئامېرىكا بىلەن يۈزمۇ يۈز رىقابەتلىشىش ئەبەدىي مۇمكىن ئەمەس. لېكىن ئامېرىكا بىلەن يۈزمۇ يۈز رىقابەتلىشىش ئەبەدىي مۇمكىن ئەمەس. بۇ رېئاللىق. بۇ يەردە شوئار توۋلاشنىڭ ھاجىتى يوق. ئاندرويد ساھەسىدە پەقەت چېمپىيونلار بولىدۇكى، ئىككىنچى دەرىجىلىك بولۇش مۇتلەق مۇمكىن ئەمەس. جۇڭگو ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى ئوخشاشلا بىر ۋاقىتتا ھاۋاغا كۆتۈرۈلدى دەيلۇق. بىزنىڭ ھەربىي ئايروپىلانىمىز دۈشمەن ھەربىي ئايروپىلانىنى بايقاپ، راكېتا كۇنۇپكىسىنى باسماقچى بولغان شۇ ئەسنادا بىزنىڭ ھەربىي ئايروپىلانىمىز ئۇرۇپ چۈشۈرۈلىدۇ. مۇشۇ ئابزاسنى ئوقۇۋېتەي جۇمۇ. نېمە دەيدۇ؟ جۇڭگو ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى ئوخشاشلا بىر ۋاقىتتا ھاۋاغا كۆتۈرۈلدى دەيلۇق. بىزنىڭ ھەربىي ئايروپىلانىمىز دۈشمەن ھەربىي ئايروپىلانىنى بايقاپ، راكېتا كۇنۇپكىسىنى باسماقچى بولغان شۇ ئەسنادا بىزنىڭ ھەربىي ئايروپىلانىمىز ئۇرۇپ چۈشۈرۈلىدۇ. مانا بۇ ئاندرويد ساھەسىدىكى رەھمسىز رېئاللىقتۇر. شۇنداق، ئاندرويد ساھەسىدە بىرىنچى بولۇشلا بولىدۇ. ئىككىنچى بولۇش مۇمكىن ئەمەس. ئىككىنچى بولىمەن دېسىڭىز، يۈكۈنۈپ ئولتۇرۇڭ. ھەرگىز ئوڭايسىزلىق ھېس قىلماڭ. 2014-يىلى 4-ئايدا، 4-ئايدا درويس دەل مۇشۇ ئاي، دەل 4 يىل بۇرۇن يۇمشاق دېتال XP نى قوللاشنى توختاتتى. بىز قولىمىز بىلەن يۈرىكىمىز، ئېغىۋاتقان يۈرىكىمىزنى تۇتۇپ، پۈتۈن جۇڭگو چېگراسى ئىچىدە نېمە ئىش يۈز بەردى؟ ئۆزىمىز ئۆزىمىزگە سوئال قويدۇق. شۇ كۈنى ئاسىيا تەنھەرىكەت يېزىسىدا بېيجىن دەرىجىدىن تاشقىرى بازاردا. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم.